نکڑے نکڑے یزیدڑے، جنہاں دے وی یزید والے کردار تھوڑے تھوڑے نظر آندے۔ کیا بات، کیا بات۔ واہ، واہ۔ جنہاں دے وی یزید دیاں علتاں نظر آندیاں، واہ، واہ۔ یزید دیاں عادتاں نظر آندیاں، یزید دے کردار دی جھلک نظر آندی ہے۔ نکڑے نکڑے یزیدڑے، جݙاں ساݙی انہاں نال نہیں بݨدی، واہ، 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 واہ۔ اوں وݙے ٻانبھݨ نال کݙاں بݨسی؟ ساݙی یزید نال۔ کیا بات۔ توں آہدیں جنت ݙوہاں دا حق ہے، میں آہداں اے کوئی اصول کائنی۔ جئیں بہشتی یزید ہووے، او ساکوں جنت قبول۔ قبول کائنی۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ اگر کہیں دے ذہن اچ شک ہووے، ہک نہیں، ݙو نہیں، 14 کتاباں دا حوالہ میں کڈھ کے سامݨے ݙکھا سڳداں۔ یزید بے نماز، اکثر چھوڑ ݙیندا ہئی نماز، اگر پڑھے ہا تاں بے وقت پڑھدا ہئی۔ یزید دی شراب نوشی اتنی زبان زد عام ہے، کوئی کتاب تاریخ دی ایسی نہیں جئیں نہ لکھا ہووے۔ یزید باندر بھڑاوݨ والا، بھولوں بھڑاوݨ والا، کتے بھڑاوݨ والا، شریعت دی حداں پامال کرݨ والا۔ او آہدے پھپھی نال نکاح جائز ہے، محرمات شرعیہ نال نکاح کرݨا جائز سمجھدا ہا۔ زنا اوندا من پسند مشغلہ ہا، لوکاں دیاں عزتاں برباد کرݨا، عیاشی کرݨا۔ اہل سنت دیاں 14 کتاباں چا کے ݙیکھ چا۔ یار، پولیس دی گݙی دی پچھوں لکھا ودا ہوندا ہے، پولیس دی گݙی دی پچھوں لکھا ودا ہوندا ہے کہ مجرم سے نہیں، جرم سے نفرت ہے۔ واہ واہ۔ جرم سے نفرت ہے، انسان سے نہیں، جرم سے نفرت ہے۔ اساں آہدے ساکوں یزیدیت توں نفرت ہے، یزیدیت توں نفرت ہے، یزید دے کردار توں نفرت ہے۔ ہݨ یزید دے مقابلے چ کردار حسین۔ سبحان اللہ۔ واہ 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 واہ۔ اے کجھ عرصہ گزرے پچھوں، کجھ عرصہ گزرے تھوڑا پہلے، جݙاں غلط فہمیاں نے جنم گھدا ہئی، اے اورلیاں چھوٹیاں چھوٹیاں کتاباں پڑھ کے تے بندے بݨ ڳئے ہن مصنف، جنہاں یزید کوں بہشتی ثابت کرݨ واسطے ایݙی چوٹی دا زور لائے۔ میں منبر تے خود اعتمادی نال آکھ رہیاں، پھر اوہی مسلک دے اندر، واہ واہ۔ اوہی مسلک دے اندر جنہاں کجھ عرصہ یزید دی وکالت دا ٹھیکہ چایا ہا، جیلے انہاں کوں سمجھ آئی ہے نا، تاں انہاں دی وی تبدیلی آ ڳئی ہے۔ انہاں لوکاں دی وی تبدیلی۔ رشید ابن رشید لکھݨ والے، اڄ انہاں دے مسلک دے لوکاں کوں جیلے سمجھ آئی ہے، واہ واہ، واہ۔ انہاں دے لوکاں کوں جیلے سمجھ آئی ہے تے انہاں ول کتاباں لکھین۔ کیا بات۔ مدرسہ دارالعلوم دیوبند دے مہتمم قاری محمد طیب صاحب، انہاں شہید کربلا اور یزید کتاب لکھی ہے، جیندے وچ انہاں اتنے تک لکھا ہے کہ یزید دے فاسق تے فاجر ہووݨ تے تاں ساریاں دا اتفاق ہے نا، لیکن کجھ امام ایسے وی ہن جنہاں یزید کوں کافر ہی لکھا۔ واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ واہ۔ جنہاں یزید کوں کافر تک لکھا ہے۔ اے تبدیلی جیلے آئی ہے تاں ہݨ انہاں پچھلے ݙو چار سالاں دے اندر تساں طارق جمیل صاحب دے خطابات چا سݨو بھئی پہلے کیا ہئی تے ہݨ کیا، او اہل بیت دا ذکر اڄ کل کیویں کریندے۔ میں اے تبلیغی جماعت والے بھراواں کوں خصوصاً جھنجھوڑ کے ٻیٹھا آہداں۔ واہ، واہ، واہ۔ انہاں پچھلے ݙو ترے سالاں دے دوران طارق جمیل صاحب دے خطابات سݨو، او امام حسین دی تعریف کیویں کریندے، او کربل کوں کیڑھی نگاہ نال ݙیہدے، کربلا کوں کس زاویے نال ݙیہدے۔ واہ، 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 واہ۔ انہاں اپݨیاں غلطیاں دا ازالہ کرݨ واسطے انہاں اپݨی تبدیلی پیدا کیتی ہے، انہاں کوں سمجھ آ ڳئی ہے حسین دے مقام دی، یزید دے کردار دی۔ واہ، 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 واہ۔ او جیڑھے وݙے ٹھیکیدار تے وکیل ہن، انہاں تبدیلی چا کیتی ہے۔ ساݙے پاسوں کجھ کھڑے ہن، انہاں کوں شوق لڳا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ انہاں آکھیا، چلو سیٹ خالی تھیندی پئی ہے، اوہا سیٹ اسی گھنوں چا، چلو سیٹ خالی نہیں ہووݨی چاہیے، او چھوڑیندے پئے، اساں سیٹ چا گھنوں۔ اصل وجہ کیا ہئی؟ علم ہی کوئی نہ، ادب ہی کوئی نہ، ذوق ہی کوئی نہیں، آواز ہی کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ نہ چس ہئی، نہ لذت ہئی، پڑھ سڳدے نہ ہن کیشے۔ پچھے انہاں اپݨی رکھیاں سکھیاں ڳالھیں کوں ایں پاسے پھیرے، بھئی جیڑھے اہل بیت دا ذکر ذرا چس نال کریندن نا، انہاں دے اتے لاؤ فتویٰ، انہاں کوں روکو۔ اساں تاں کھیݙ نہیں سڳدے، ٻیاں کوں نہ کھیݙݨ ݙیو۔ واہ، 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 واہ۔ غور کرو، میرے ڳالھیں کوں دماغ وچ ٹکاؤ۔ میرے امام حسین رضی اللہ تعالی عنہ دا کردار ایسا اجلا، واہ، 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 واہ۔ ایسا ستھرا، میرے رسول اللہ ایویں ڈگری نہیں ݙتی، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، کہ بے شک حسن تے حسین جنتی جواناں دے سردار ہن۔ اور میرے کملی والے کول صرف امام حسین کوں خون دی قرابت نہیں ملی، میں انتہائی ذمہ داری نال آکھ رہیاں، اوصاف ملن، صفتاں ملین، واہ، واہ، واہ۔ کوالٹیاں ملین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے لجپال محبوب دے وصال توں تھوڑی دیر پہلے حضرت سیدہ خاتون جنت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا اپݨے ݙوہیں لالاں کوں نال لا کے اپݨے ابے دی بارگاہ دے وچ آندن تے عرض کریندن، یا رسول اللہ، ہذان ابناي فورثهما شيئا۔ ابا حضور، اے ݙوہیں میرے پتر ہن، انہاں کوں مہربانی کر کے کوئی وراثت عطا فرماؤ۔ انہاں کوں اپݨی وراثت دے وچوں کوئی تحفہ عطا فرماؤ۔ میرے کملی والے محبوب نے بیماری دے عالم وچ ایں دنیا توں سفر کرݨ توں کجھ پہلے سرکار اپݨا ہک ہتھ چا کے امام حسن دے سر تے رکھے۔ فرمائے، فأما الحسن فله هيبتي وسيادتي۔ فرمائے، میری ہیبت، وقار، رعب تے سرداری اے میں حسن کوں ݙتی۔ وأما الحسين، فرمائے حسین، فله جرأتي وجودي، اپݨی جرأت، بہادری، اپݨی سخاوت، اے میں حسین کوں ݙتی ہے۔ معلوم ہویا، نبی توں صرف خون دا رشتہ نہیں، صفات اور کمالات دا رشتہ وی ہے۔ ہݨ ہیبت نبی والی، سیادت نبی والی ملی امام حسن کوں، جرأت نبی والی، سخاوت نبی والی ملی امام حسین کوں۔ لہذا او میرے حسین نے جیڑھی کربلا دے وچ جرأت ݙکھائی ہے نا، او صرف میرے حسین دی نہیں، وچ جرأت مصطفیٰ ہے، جرأت محمد کریم ہے۔ تے نبی ہمیشہ دلیر ہوندا ہے، نبی ہمیشہ بہادر ہوندا ہے۔ ہو ہی نہیں سکدا نبی ہووے تے اللہ توں سوا کہیں ٻئے کول ݙرے۔ نبی دی شجاعت دا باب توں کتاباں دے وچ پڑھ کے ݙیکھ۔ مدینے طیبہ دے وچ ہک واری آواز آئے رات کوں کہ دشمن پیا آندا ہے حملہ کرݨ۔ میرے کملی والے محبوب کلھے گھوڑے تے سوار تھئے تے گھوڑے دے اتے زین ہی کوئی نہیں۔ اوندے منہ دے وچ لگام پاتی نے، چھلانگ مار کے اوندے اتے چڑھ ٻیٹھے۔ اوکوں بھڄائے نے، مدینے شریف دا چکر لا کے ول آئے۔ فرمائے نے، آرام نال سارے سمو، کوئی فکر کرݨ دی لوڑ کوئی نہیں، کوئی ڈاکو چور، کوئی دشمن کوئی نہیں، آرام کرو۔ میرا کملی والا کلھا لڳا ڳئے۔ جیڑھے ویلے مکہ فتح ہوئے تے واپسی تے آندے پئے نا، حنین دے مقام توں گزرے، قبیلہ بنو ہوازن والے اڳوں مورچے ملی ٻیٹھے، پہاڑی علاقہ، مورچے ملی ٻیٹھے ہن ہر پاسوں، انہاں تیراں دی بوچھاڑ شروع کیتی ہے۔ جگہ تنگ ہئی، اچانک حملہ تھئے، اپݨے آپ کوں بچاوݨ کیتے، تیراں توں اوڈھر تھیوݨ کیتے، کوئی غلام ایں آئن، کوئی غلام ایں آئن۔ میرا کملی والا کلھا بچ ڳئے میدان دے وچ۔ اوں ویلے وی میرا کملی والا محبوب گھبرایا نہیں۔ سرکار اوں ویلے کھڑے فرمیندن، أنا النبي لا كذب، أنا عبد المطلب، أنا عبد المطلب۔ فرمایا، میں اللہ دا نبی ہاں، کوئی کوڑ کوئی نہیں، میں عبد المطلب دا بیٹا ہاں، میں عبد المطلب دا بیٹا ہاں، میں اللہ دا نبی ہاں، کوئی کوڑ کوئی نہیں۔ واہ، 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 سبحان۔ ایجھے اوکھے مرحلے تے وی، جتھاں ایجھے موقع دے اتے بڑے بڑے لوگ کئی دیگاں چ لک کے نکل ویندے ہن، کئی برقع پا کے۔ واہ، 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 کیا بات۔ لیکن اے نبی دی بہادری تے شجاعت ݙیکھو، میرا کملی والا تن تنہا میدان دے وچ کھڑے، فرمائے، أنا النبي لا كذب، أنا النبي لا كذب، أنا ابن عبد المطلب، عبد المطلب دا بیٹا میں ہاں، اللہ دا نبی میں ہاں۔ اتنی بہادری، اتنی جرأت، اتنی شجاعت۔ ہݨ کملی والے نے اپݨی جرأت حسین کوں ݙتی۔ ہݨ جیندے وچ نبی والی شجاعت تے جرأت ہووے، او کہیں توں کیا ݙرنا ہے یار۔ واہ، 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 واہ۔ بس میرے حسین دی جرأت وی تے سخاوت وی جیڑھی نانے مصطفیٰ کوں ملی۔ سبحان اللہ۔ اوکوں قیامت تک اہل ایمان سلام پیش کریندے ہن اور کریندے رہسن تے ذوق دے وچ آہدے رہسن۔ سبحان اللہ۔ جے تساں میرے ہم نوا تھیوو تاں میں آکھ چھوڑاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر میرے ہم آواز تھیوو تاں میں آکھ چھوڑاں، اگر میرے ہم آواز نہ تھیوو تاں گھنٹہ میں تقریر کیتی ٻیٹھاں، جیڑھی خطیب دی ذمہ واری ہوندی ہے، او میں پوری کر چھوڑی ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ حسین دے وچ سخاوت وی رسول والی تے جرأت تے شجاعت وی رسول والی۔ ایں واسطے اساں کیوں نہ آکھوں، سبحان اللہ۔ اے سخی ابن سخی، شبیر شانہ والیا، کھولو۔ اے سخی ابن سخی، شبیر شانہ والیا، اے سخی ابن سخی، شبیر شانہ والیا۔ ہے سخی ابن سخی، شبیر شانہ والیا، اے سخی ابن سخی، شبیر شانہ والیا۔ اے سخی ابن سخی، شبیر شانہ والیا، شبیر شانہ والیا۔ اے سخی ابن سخی، شبیر شانہ والیا، اے سخی ابن سخی، شبیر شانہ والیا، راکب دوش نبی، شبیر شانہ، راکب دوش نبی، شبیر شانہ، راکب نبی، شبیر شانہ والیا۔ راکب دوش نبی، شبیر شانہ والیا۔ سیدہ زہرا دے دل دا چین ابن مرتضیٰ، سیدہ زہرا دے دل دا چین ابن مرتضیٰ، اے ولی ابن ولی، شبیر شانہ، اے ولی ابن ولی، شبیر شانہ والیا۔ اے ولی ابن ولی، شبیر شانہ والیا۔ اکبر و واہ، واہ، واہ۔ اصغر تے قاسم جھیں ݙتے فرزند تیں، اکبر و اصغر تے قاسم جھیں ݙتے فرزند تیں، اکبر و اصغر۔ اکبر تے اصغر، قاسم جھیں، واہ واہ۔ فرزند جھیں کھڑی جاہ تے ݙے چھوڑن قطار اچ، او جیہاں سخی کوݨ ہو سڳدا ہے؟ او جیہاں سخی کوݨ ہو سڳدا ہے؟ اکبر جیہاں ٻچڑا، اصغر لال 6 مہینیاں دا، قاسم بھتیجا۔ کتب تاریخ دے مطابق یا ایں شہزادے دی عمر 13 سال ہئی یا 19 سال ہئی۔ اللہ نے بڑا لمبا قد، سوہݨا چہرہ عطا فرمایا۔ میرے حسین دا او بھتیجا، جیندی نسبت وی میرے حسین دی پاک شہزادی نال تھئی ہوئی ہئی۔ سوہݨا، ویر حسن دی نشانی، بھرا دی نشانی۔ میرے امام عالی مقام کول اجازت منگݨ آیا ہے۔ امام عالی مقام نے فرمایا، بھتیجا، توں نہ ونڄ، تیکوں ݙیہداں میکوں ویر یاد آندے، اپݨے ویر دی یاد تازہ کر گھننا، توں نہ ونڄ۔ میرے امام نے فرمایا، قاسم نہ ونڄ۔ عرض کیتی، سوہݨا، میرا دل آہدا ہے جلدی تہاݙیاں قدماں توں قربان ہوواں۔ فرمائے نے، قاسم، اپݨی زندگی دے وچ میں گوارا نہ کر سڳدا تیکوں کربلا دی خاک دے اندر رلدا ݙیکھاں، دشمن دیاں گھوڑیاں دیاں سماں تلے تیکوں پامال تھیندا ݙیکھاں، میرا دل گوارا نہیں کریندا۔ جیلے میرے امام اجازت نہیں ݙتی، جناب قاسم مونجھے تھی کے پریشانی دے عالم دے اندر پچھاں خیمے دے وچ آئن۔ پھپھی پاک جنابہ سیدہ پاک زینب سلام اللہ علیہا فرمیندے نے، قاسم، مونجھا کیوں ہے؟ عرض کیتی، پھپھی اماں، چاچے سئیں قربان تھیوݨ دی اجازت نہیں ݙتی، ایں واسطے مونجھاں۔ فرمائے نے، قاسم، طریقہ میں ݙسیندی ہاں، اجازت ضرور ملسی۔ پھپھی اماں، کیا طریقہ؟ فرمائے نے، ذرا سڄا بازو اورہاں کر۔ جناب قاسم سڄا بازو اورہاں کیتا۔ جناب سیدہ پاک زینب نے امام قاسم ابن حسن دے پاک ݙولھے دے اندر تعویذ ٻدھا ہویا ہا، تعویذ کھولا۔ فرمایا، میݙا بھتیجا، اے او تعویذ ہے جیڑھا دنیا دے وچوں زہر دی وجہ نال شہید تھیوݨ توں تھوڑی دیر پہلے تیݙے بابے حسن نے اپݨے قلم مبارک نال لکھ کے تیݙے بازو دے وچ ٻدھا ہا۔ ایہو تعویذ چائی ونڄ، ونڄ کے چاچے کوں ݙکھا چا، امید اجازت مل ویسی۔ جناب قاسم اپݨے پاک چاچے دی بارگاہ دے وچ آئے، تعویذ پیش کیتا۔ میرے حسین پڑھدے وی ٻیٹھن، روندے وی ٻیٹھن۔ ایویں اکھیں دے وچوں ہنجوں دی لڑی لڳی کھڑی ہے۔ میرے حسین ہنجوں صاف کریندن، ول پڑھدن ویر دا خط، ول ہنجوں صاف کریندن، ول پڑھدن ویر دا خط۔ ایویں چہرے دو ݙیکھ کے آہدن، قاسم، ہݨ میں کیڑھے منہ نال تیکوں روکاں؟ کوئی رستہ ہی تے باقی نہیں رکھا۔ اے جیڑھا تعویذ ہے، اے تعویذ نہیں، خط ہے، وصیت نامہ ہے، جیڑھا میݙے ویر میکوں لکھا ہے۔ جیلے ستویں واری میݙے ویر کوں زہر پلائی ڳئی تے میݙے ویر دے جگر دے ٹکڑے ٻاہر نکلدے پئے ہن، چہرے دا رنگ زرد ہو ڳیا۔ اوں ویلے میݙے ویر حسن نے، میݙے بابے دی جھا تے میݙے بھرا حسن نے، میݙے امام حسن نے خط لکھا ہے، خط میݙو لکھے نے، اے میݙا ویر حسین، علم نبوت نال، علم امامت دے فیضان نال میں ڄاݨنا تیݙے اتے اوکھا ٹائم آسی، جیڑھے ویلے سارے سنگتی شہید ہو ویسن، صرف اہل بیت دے افراد بچ ویسن۔ اگر میں آپ اوں ویلے ہوواں ہا، حسین تیݙے کول پہلے شہید تھیواں ہا، لیکن میں تقدیر الہی دے نال پہلے پیا وینا۔ اوں ویلے میݙا ٻچڑا قاسم تیݙے کول ہوسی، ایکوں اجازت ݙیویں، اپݨے توں پہلے ݙیویں، تاکہ تیݙیاں نگاہواں دے سامݨے شہید تھیوے، میݙی جھا پر کر سڳے۔ ایویں سمجھیں شہادت قاسم دی نہ ہوسی، میݙی ہوسی۔ امام حسن پاک دا خط ہا، میرے حسین پڑھیا ہے۔ فرمائے نے، قاسم، ہݨ رستہ کوئی نہیں رہ ڳیا، ونڄ تیاری کر رہا، میں تیکوں آپ روانہ کر رہا۔ جناب قاسم ڳئے، ایجھی جنگ کیتی، تاریخ گواہ ہے۔ ازرق پہلوان دیاں چار پتراں کوں مارا، اوکوں آپ کوں مارا، یزیدی فوج دیاں بہت ساریاں سپاہیاں کوں جہنم پہنچایا۔ آخر کار دشمناں دیاں تلواراں دے وچوں جناب حضرت قاسم شہید تھئن۔ ایسی بے دردی دے نال شہید کیتے نے۔ جناب قاسم کوں جیلے تلواراں لڳین، خنجر لڳن، نیزے لڳن، تیر لڳن، اگر طبیعت وچ حوصلہ ہووی، جناب قاسم اتھاؤں اپݨے چاچے دو منہ کر کے عرض کیتی، یا عمتاه ادرکنی، اے میرا چاچا میکوں سنبھال، اے میرا آقا، اے میرا ابا حسین میکوں سنبھال۔ انوں جناب قاسم دی آواز آئی ہے، انوں میرے امام عالی مقام جیڑھے ٹبے کربلا دے اتے کربلا دے منظر کوں کھڑے ݙیہدن، انوں آواز قاسم دی آئی۔ انوں میرے امام عالی مقام بھتیجے دی آواز سݨ کے شہیداں دا بادشاہ، شہیداں دا امام، شہیداں دا سلطان جیویں ٹرے، ایں منظر تے ذرا دید کریں، آواز کیویں آئی ہے، میرے امام عالی مقام کیویں ڳئن، امام ڳئن تاں ونڄ کے منظر میرے حسین کیا ݙٹھا ہے۔ انوں جناب قاسم گھوڑے توں جھڑن، لتھا، پتر حسن دا گھوڑے توں لتھا، پتر حسن دا گھوڑے توں، پہنچا مقتل وچ شبیرے، توڑے جتنا پہلے شاہ پہنچا، گھدا لٹ پہلے تقدیرے۔ کیتا اتنا ظلم شبیر اتے، اوں ناری قوم شریرے، نہیں لاش قاسم دی ہک جھا تے، ایویں کتب دے وچ تحریرے۔ جناب قاسم آواز ݙتی، میرے حسین ایویں جلدی شہباز آلی کار ونڄ کے جھپٹ کے ڳئے، لیکن میرے حسین دے ونڄݨ توں پہلے جناب قاسم دے ٹکڑے ہو چکن، بند بند انج ہو چکے۔ میرے حسین ایویں چݨدے ودن، بھتریجے دے جسم دے انگ انگ، بند بند کوں، ہک ہک عضو کوں، ٹکڑیاں کوں میرے حسین چݨدے ودن۔ ہݨ میرے حسین گھن آئے، جیلے میرا امام پہنچے خیمے، ہݨ تک طریقہ کار اے ہا، جیڑھا جوان شہید تھیوے ہا، آواز ݙیوے ہا، میرے پیر حسین ویندے ہن، لاش چا کے گھن آندے ہن۔ اگر اپݨے اہل بیت دا ہووے ہا، اہل بیت دے خیام دے سامݨے گھن آندے ہن۔ اگر نوکراں دے وچوں ہووے ہا، خدام دے وچ آ کے سمیندے ہن۔ ہݨ میرے حسین جیویں ڳئن، اونویں ولن، مونڈھے تے لاش کوئی، مونڈھے تے لاش کوئی۔ میرے حسین ہن، انوں میرے حسین پہنچن۔ جناب پاک قاسم دی اماں، امام حسن دی پاک گھر والی، میرے حسین دی پاک بھرڄائی، ایویں قریب آئی ہے میرے حسین دے، جو کجھ پچھس، میرے امام جو جواب ݙتا ہے، تاریخ دا کربناک باب ہے۔ امام دی بارگاہ دے وچ پچھیا ماں قاسم دی پیو اکبر دا، میݙے پتر دی لاش نہ آئی، اتنے توݨی ویر زینب نے ہک ڳنڈھڑی کھول ݙکھائی۔ نال ہتھ دے نال اشارہ کیتا، اڄ او سمجھ ونڄو بھرڄائی۔ بی بی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر نہ آئی۔ اماں ارادہ کیتا، اپݨے پتر دی جیڑھی پھٹدی ہوئی ریہہ ہئی، ݙاندی لاندی ہوئی ݙاڑھی ہئی، شباب دا آغاز ہئی، جوانی دا آغاز ہئی، پتر دا منہ چما، پچھیا ماں قاسم دی پیو اکبر دا، میݙے پتر دی لاش نہ آئی، اتنے توݨی ویر زینب نے ہک ڳنڈھڑی کھول ݙکھائی۔ ہتھ دے نال اشارہ کیتا، اڄ او سمجھ ونڄو بھرڄائی۔ مئی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر نہ آئی۔ ہݨ منہ چمݨ لڳی، ٻچڑے the photo نظر نہیں آندا، ٻچڑے دی تصویر نظر نہیں آندی۔ پوری توجہ کریں، اگر درد دل دی دولت ملی وی، اگر اندر حس باقی ہے، اولاد والیاں کوں سمجھ آسی، جوان ٻچڑے رکھݨ والیاں کوں سمجھ آسی، حسین دے درد دی سمجھ تاں لڳسی اگر اپݨے اندر درد ہوسی۔ ہݨ جناب سید قاسم پاک دی اماں ٻیٹھی، میرے امام نے ڳنڈھڑی کھول رکھی، ہݨ مئی ٻہہ ڳئی ہے، پچھدی ہے، اے امام، میݙے پتر دی ڳنڈھڑی جو کھول کے ݙکھائی، ݙسو تاں سہی، میݙا پتر ہا کتھ؟ کہیں دی لاش میدان دے ایں پاسوں، کہیں دی لاش میدان دے ایں پاسوں، کوئی کربلا دے ایں حصے چ، کوئی کربلا دے اوں حصے چ، میݙا پتر کتھاں؟ بڑے ادب دے نال عرض کیتی، رو رو آکھے ماں قاسم دی، ݙس پتر میݙا ول کتھ ہا؟ شاہ فرمایا، پچھ نہ بی بی، میں ڳول گھن آیاں جتھ ہا۔ حال پچھیں تاں مر ویسیں، اتھوں کئی میلاں دی وتھ ہا۔ میں لاش دے ٹکڑے ڳول گھن آیاں، کوئی کتھ ہا تے کوئی کتھ ہا۔ اے میں حسین غریب توں نہ پچھ، کیویں گھن آیاں؟ ڳولیندا ریہاں اپݨے بھتریجے، اپݨے ٻچڑے دی لاش دے ٹکڑے ڳول ڳول کے گھن آیاں، ڳنڈھڑی ٻدھ کے گھن آیاں۔ ہݨ سید پاک قاسم دی اماں ٻیٹھی ہے، ہک جسم دا حصہ چیندی، ہک ٻوٹی چیندی، ݙیہدی ہے، رکھ چھوڑیندی، ٻئی چیندی، رکھ چھوڑیندی ہے۔ ہݨ میرے امام عالی مقام وی نال کھڑن، ایں اپݨی بھرڄائی دی کیفیت کوں ݙیکھ کے میݙے امام پچھدن، بھرڄائی کیشے ٻیٹھی ڳولیندیں، کیشے تلاش ٻیٹھی کریندیں؟ سݨیں، سید قاسم دی اماں دے درد دا دل سݨیں۔ میݙے حسین پچھے، رو کے جناب قاسم دی اماں آہدی ہے، ٻیٹھی برق ڳولیندی آں چہرے دے، منہ پتر دا چمدی ہامی، نہیں لبھدے پئے رخسار میکوں، تہوں ݙٹھے ہیمی برق تمامی۔ دھی خون دے وچ کل خون ڳیا، ایجھا ظلم کما ڳئے شامی۔ سݙو میݙی نونہہ مظلوم کوں ہݨ، تھیوے وارث نال کلامی۔ میں پتر دے رخسار، منہ چمݨ واسطے آرزو گھن کے آئی ہاں۔ دل دے وچ حسرت دی، ٻچڑا جوان تھیسی، گھوٹ بݨسی، جیلے سہرے پا کے سامݨے آ کھڑسی، اوں ویلے منہ چمساں، لیکن تقدیر و وقت نہیں ݙکھایا۔ ایں نیت نال ٻیٹھی برق ڳولیندی آں چہرے دے، منہ پتر دا چمدی ہامی، نہیں لبھدے پئے رخسار میکوں، تہوں ݙٹھے ہیمی برق تمامی۔ دھی خون دے وچ کل خون ڳئے، ایجھا ظلم کما ڳئے شامی۔ سݙو میݙی نونہہ مظلوم کوں ہݨ، تھیوے وارث نال کلامی۔ میں قربان ونڄاں، ایجھا بھتیجا، 6 مہینیاں دا لال، جوان ٻچڑا اکبر وی قربان کر کے، جئیں اف نہیں کیتی، جئیں گھر دا گھر لٹایا ہے، ول وی جئیں افسوس نہیں کیتا۔ ݙسو میں اوکوں سلام پیش نہ کراں تے کیکوں سلام پیش کراں؟ ایں واسطے میں آہدا ٻیٹھاں، اکبر و اصغر تے قاسم جھئیں ݙتے فرزند تئیں۔ اکبر و اصغر تے قاسم جھئیں ݙتے فرزند تئیں، وارث صبر علی شبیر شانہ والیا۔ وارث صبر علی شبیر شانہ۔ منظر ہک پیش کریساں، اگر توجہ ہووے، منظر ہک پیش کریساں۔ ایجھے عالم دے اندر، ایجھی حالت دے اندر میرے حسین دا انج لڑنا، ہاں تے ہتھ رکھ کے سوچیں، ہوش اݙ ویندن۔ ایجھے عالم دے وچ چیتا جا تے نہیں رہندا۔ بندہ منہ چوں لفظ کوئی کڈھݨ لڳدے، کوئی نکلدے۔ پیر بندہ ایں تے چاوݨ لڳدے، پیر ایں پاسے لڳے ویندن، ہوشوں بے ہوش تھی ویندے بندہ۔ لیکن حسین، اتنا لمبا سفر، اتنیاں مصیبتاں، گرمی، دھپ، تریہہ، اتنیاں جگر دے ٹکڑیاں دا صدمہ، بھݨیجے، بھتریجے، پتر، بھرا، ساریاں دی جدائی سامݨے۔ اڄ ساݙے گھر اچ ہک فوتگی تھی ونڄے، ساݙے تھوݙاں تے رویاں ڄمیاں کھڑیاں ہوندین، ساکوں عقل جا تے نہیں رہندی۔ لیکن حسین، تیݙا حوصلہ پہاڑاں توں وی زیادہ، تیݙی جرات سمندراں توں وی، تیݙا سینہ زیادہ کھلا۔ میں کیوں سلام پیش نہ کراں؟ ایں واسطے میں عرض ٻیٹھا کرینداں، خشک لب، زخمی جگر، وت وی لڑی تیں جنگ ہئی۔ خشک لب، زخمی جگر، خشک لب، زخمی جگر، وت وی لڑی تیں جنگ ہئی۔ مظہر شیر جلی شبیر شانہ والیا۔ مظہر شیر جلی شبیر شانہ والیا۔ کچھے والیو، توجہ فرمائے۔ ایجھی حالت دے وچ میرے پیر دی ایجھی جنگ، میرا گولڑے دا سلطان ٻولے۔ آ فرمیندے، رن میں جب نعرہ زناں شاہ کی سرکار چلی۔ واہ، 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 واہ۔ رن میں جب نعرہ زناں شاہ کی سرکار چلی، سر قلم کرتی ہوئی تیغ شرر بار چلی۔ جس طرف کوند گئی شور اٹھا مار چلی، روح کہتی تھی بدن سے کہ میرے یار چلی۔ ہیبت ایسی کہ جسے دیکھ کے چہرہ افق ہو، شدت ایسی کہ چٹانوں کا کلیجہ شق ہو۔ ہو گیا مظہر شیر۔ ہیبت ایسی کہ جسے دیکھ کے چہرہ شق ہو، اور شدت ایسی کہ چٹانوں کا کلیجہ شق ہو۔ جنگجو اس کی شجاعت کی قسم کھاتے ہیں۔ واہ، واہ، واہ۔ میرے نصیر ملت فرمیندن، حسین دی کلہی جنگ، تاریخ لکھدی ہے، 9 مربع میل ہا علاقہ کربلا دا۔ میرے حسین جیلے ویلے مرتجز کوں اݙایا نا، جیڑھی نانے مصطفیٰ دی سواری ہئی، میرے حسین دے ہک ہتھ اچ نیزہ ہے، ہک ہتھ اچ نیزہ ہے میرے حسین دے، ٻئی ہتھ اچ ڈھال ہے۔ حالے میرے حسین تلوار نہیں چلائی، حالے تلوار چلاوݨ شروع ہی نہیں کیتی۔ ہتھ اچ نیزہ ہے، ٻئے ہتھ اچ ڈھال ہے۔ میرے حسین ایویں مرتجز کوں جیڑھے ویلے اݙایا نا، ایویں نیزے دی تݙ دے اتے میرے حسین نے صفاں دشمن دیاں کربلا دے آخری سرے تے دھک چھوڑی۔ میرے حسین ایویں نیزے دی نوک نال لکیل مار کے فرمایا، جیڑھا پیو دا ہے لیکے دے اندر لنگھ آ۔ واہ، واہ، واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان حسین، مقام حسین، جرأت حسین، شجاعت حسین۔ جرأت زندہ باد۔ واہ، واہ، واہ۔ اے نعرہ ہے۔ واہ، واہ، واہ۔ امام عالی مقام فرمایا، اگر کوئی پیو دا ہے تاں دائرے دے اندر لنگھ آوے۔ واہ، واہ، واہ۔ لکیر ٹپ آوے، لیکن کمبدے کھڑے، جرأت نہیں تھیندی۔ ایں واسطے میرے گولڑے دے سلطان فرمیندن، جنگجو اس کی شجاعت کی قسم کھاتے ہیں، در شبیر پہ افلاک بھی جھک جاتے ہیں۔ فرمیندن کربلا دا منظر، لشکر شام کے ہونٹوں پہ ترانے نہ رہے۔ لشکر شام کے ہونٹوں پہ ترانے نہ رہے، کوفہ کے بھی اب ہوش ٹھکانے نہ رہے۔ بے ہوش تھی ڳئے، ہک ٻئے کوں ڳولیندے ودن، ہک ٻئے دے پچھوں لکدن۔ میرے امام ایویں گھوڑا بھڄایا۔ واہ واہ۔ حسین اتھ پہنچے جتھاں عمرو ابن سعد کھڑے۔ واہ۔ یزید دی فوج دا نام نہاد سالار۔ میرے حسین پہنچن عمرو ابن سعد تک۔ عمرو ابن سعد میدان چھوڑ کے اپݨے خیمیاں دا رخ کیتے۔ واہ، واہ، واہ۔ خیمیاں دا رخ کیتے۔ میرے حسین ہکل ݙے کے فرمایا، اوئے پرائے ٻچڑے نہ مروا، اپݨی فوج دا توں سالار ہیں، اہل حق دے لشکر دا میں سالار ہاں۔ آ توں تے میں بھڳتوں آپس دے وچ، لوکاں دے ٻال کیوں مرویندیں؟ سبحان اللہ، واہ، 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 سبحان اللہ، کیا بات۔ پرائے ٻچڑے کیوں مرویندیں؟ چھوڑ، فوجاں کوں چھوڑ، آ میرے مقابلے۔ میدان چھوڑ کے بھڄ ڳئے، جیویں ٻکریاں تے بھیݙاں بھڄدیاں نا شیر دے اڳوں، بھڄدی جاہ تے ہکل ݙے کے آکھݨ لڳے، تساں ہاشمیاں کولوں اساں دو بدو لڑائی دے وچ نہ کݙاہیں کامیاب تھئے ہیں۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ میرا خیال ہے سمجھ نہیں آئی تہاکوں۔ کݙی میں دو بدو لڑائی دے اندر حسین دے بابے جیلے ݙتے سپیڈ تے بھیڑا چاڑھا، اوں ویلے نیزیاں دے اتے قرآن بلند کر کے پناہ منگی ہانے، حسین دا بابا، علی جنگ روک، تیݙے ساݙے درمیان قرآن ضامن ہے۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ حقائق سݨے کرو۔ صرف ہکی قسم دے خشک مولویاں دی ہر جمعے تے تقریر سݨ سݨ، ریں، ریں، ریں۔ واہ۔ ریں، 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 ریں لڳی پئی ہے۔ 20 منٹ تقریر تھئی جمعے دی تے خطبہ تے نماز تے جنج چڑھی تے ونڄ وڑی۔ کݙی سݨے کر حقائق۔ ڄݨیاں دے کول کݙی تقریر سݨی کر تے ڄݨیاں دا ذکر کہیں ڄݨے کول سݨا کر۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ ایسے عالم وچ کلہا تے ہزاراں دی فوج سامݨے۔ واہ، واہ۔ بندہ ہک ہے کلہا ہے، سنگتی سارے ٹر ڳئے، ویر عباس ہی ٹر ڳئے۔ اکبر ہی ٹر ڳئے، کلھا حسین۔ ایسے عالم دے وچ ایجھی جنگ۔ میں مسے سرکار گولڑہ فرمیندن، تیغ شبیر نے جوہر وہ دکھائے اپنے، خاک میں مل گئے سفاک عدو کے سپنے۔ ساریاں کوں ونڄا ݙتے۔ حسین نے اپݨی تلوار دا لوہا منوایا ہے۔ بھڄدے ودن، لکدے ودن، ہک ٻئے دے پچھوں تے آہدن، میدان میں تلوار بنی پھرتی ہے بجلی، سنتے ہیں کہ لوہے پہ بہت گرتی ہے بجلی۔ حسین دی تلوار آکھے بجلی بݨی ودی وے، بجلی لوہے تے ڈھیر ڈھاندی ہے، ایں واسطے لکاؤ اپݨا اسلحہ، متاں اتے آن ڈھاوے۔ صفاں چھڑوا ݙتیاں، میدان صاف کر ݙتا۔ اتنی جرات نال میرا حسین لڑݨ والا۔ ایں واسطے میں عرض کیتی ہے کہ حسین، اے تیری جرات ہے کہ خشک لب، زخمی جگر، وت وی لڑی تیں جنگ ہئی۔ خشک لب، زخمی جگر، وت وی لڑی تیں جنگ ہئی۔ مظہر شیر جلی شبیر شانہ والیا، مظہر شیر جلی شبیر شانہ وا۔ ذرا غور کرو۔ واہ، واہ، واہ۔ او کیہو جیہاں شانہ والا؟ مولانا امام بخش صاحب، توجہ۔ واہ، واہ۔ میرے پیر فرمیندن، نصیر ملت فرمیندن، بے کسوں اور غریبوں کا سہارا وہ حسین۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ منقبت آ ڳئی ہے، شجاعت آ ڳئی ہے۔ سبحان اللہ۔ بے کسوں اور غریبوں کا سہارا وہ حسین، ظالموں کے جو مقابل تھا سفارا وہ حسین۔ حضرت فاطمہ کے عزم کا تارا وہ حسین، تھا پیمبر کو دل و جاں سے بھی پیارا وہ حسین۔ اس کو گلزار رسالت کی کلی کہتے ہیں، ہم عقیدت سے حسین ابن علی کہتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اس کو گلزار رسالت کی کلی کہتے ہیں، واہ واہ۔ ہم عقیدت سے حسین ابن علی کہتے ہیں۔ خود وفا کے شہر اور درس وفا دیتا ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ خود وفا کے شہر اور درس وفا۔ واہ واہ۔ بے وفاواں دا حسین نال کوئی رشتہ کوئی۔ تلویں لیول توں گھن کے اتلے لیول تک وفا تلدی۔ زہد میں ہے نہ اتقا میں ہے، زندگی معتبر وفا میں ہے۔ اللہ ہی وفا والا، نبی بھی وفا والا، صدیق بھی وفا والا، فاروق، عثمان، علی، حسن، حسین، ہر ولی وفا والا۔ بے وفاواں دا نہ اتھاں ٹھکاݨا ہے نہ اتھاں ٹھکاݨا ہے۔ واہ، واہ، واہ۔ خود وفا کے شہر اور درس وفا دیتا ہے۔ حق پہ آنچ آ جائے تو گھر بار لٹا دیتا ہے۔ مور بے مایا کو اقبال ہما دیتا ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ مور بے مایا، مور سݙیندن کیڑی کوں، مور بے مایا کو اقبال ہما، ہما سݙیندن سرخاب کوں، اقبال دا معنی بخت۔ ارے مور بے مایا کو اقبال ہما دیتا ہے، اپنے منگتوں کو شہنشاہ بنا دیتا ہے۔ کج کلاہی پہ نہ جا۔ واہ، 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 کیا بات۔ کج کلاہی پہ نہ جا۔ واہ، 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 واہ۔ کج کلاہی، کج کلاہی دا معنی بادشاہی، کج معنی ݙنگی، کلاہ معنی ٹوپی۔ بادشاہ ݙنگی ٹوپی رکھ کے ٻاہندے ہن غرور واسطے۔ حضور نصیر ملت فرمیندے نے، کج کلاہی پہ نہ جا، اس میں دھرا ہی کیا ہے، در شبیر جو مل جائے تو شاہی کیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جرات حسین۔ آخری سجدے میں آیا۔ واہ، واہ، واہ۔ جو وہ اخلاص مآب واہ، واہ۔ لڑ گئی حسن حقیقت سے نگاہ بے تاب۔ کیا بات۔ آخری سجدے میں آیا معراج دی آخری منزل توں، لتھا درداں دا مضمون اے۔ ہر تیر نے چنج رنگین کیتی، مظلوم دا سمجھ کے خون اے۔ جیویں توں لہہ پیا ہیں زین اتوں، ایویں لہݨ دا نہیں قانون اے۔ شبیر تیݙا ݙینہہ محشر تئیں تھیا کل مرسل ممنون۔ واہ، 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 واہ۔ آخری سجدے میں، درد والیو، اللہ درد قائم رکھے، ہر درد توں اللہ بچاونے، درد حسین دے خزانے عطا فرماونے۔ معراج دی آخری منزل توں لتھا درداں دا مضمون اے، ہر تیر نے چنج رنگین کیتی، مظلوم دا سمجھ کے خون اے۔ جیویں توں لہہ پیا ہیں زین اتوں، ایویں لہݨ دا نہیں قانون اے۔ شبیر تیݙا ݙینہہ محشر تئیں تھیا کل مرسل ممنون اے۔ آخری سجدے میں، واہ، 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 واہ۔ ہائے، ہائے، واہ۔ آخری سجدے میں آیا جو وہ اخلاص مآب، لڑ گئی حسن حقیقت سے نگاہ بے تاب۔ برق جبریل نے تھامی میرے مولا کی رکاب۔ واہ، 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 کیا بات۔ مصطفیٰ جھوم گئے، پیک قضا جھوم گیا، جو بھی بندہ تھا خدا کا بخدا جھوم گیا۔ مظہر شیر جلی شبیر شانہ والیا۔ مظہر شیر جلی شبیر شان والیا۔ مقطع پیش پیا کرینداں، نہ میݙے لیکن دعا ساریاں واسطے ہوسی۔ اگر توجہ فرمیسو، ہے سعیدی منتظر اذن حضوری دا شاہ، ہے سعیدی منتظر اذن حضوری دا شاہ، تھیوے کربل حاضری شبیر شانہ والیا، تھیوے کربل حاضری، تھیوے کربل حاضری شبیر شانہ والیا، تھیوے کربل حاضری شبیر شان۔ میݙا آخری جملہ سینے تے لکھے نے، اللہ کربلا کئی واری نیوی، لیکن ونڄے انہاں نال جنہاں دا عقیدہ ٹھیک ہووے۔ اللہ عمرے تے کئی واری نیوی، حج تے کئی واری نیوی، ونڄے انہاں دے کٹھے جنہاں دا نظریہ ٹھیک ہووے، ورنہ کربلا ویسیں پرلے کوشش کر کے تیکوں صحابہ دا گستاخ بݨا کے گھن آسن۔ غلط تیکوں فیڈ کر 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 تے جے عمرے دے اتے ایسیاں ویسیاں لوگاں نال ویسیں، تیکوں گستاخ رسول بݨا کے، گستاخ اہل بیت بݨا کے گھن آسن۔ ایں واسطے منبر نبوی تے اعلان کر رہیاں، عمرے تے 1000 واری ونڄ، سنگت چنڳی ڳولیں، زواری تے بھاویں 1,00,000 واری ونڄ، سنگت کوں ٹھیک ڳولیں، ایمان دا خیال رکھیں۔ تھیوے کربل حاضری شبیر شاہ، تھیوے کربل حاضری شبیر شانہ، کربلا دی سرزمین تیݙے نصیباں کوں سلام، کربلا دی سرزمین تیݙے نصیباں سلام۔ تیݙے وچ ستے ہوئے سوہݨے حبیباں کو سلام۔ تیݙے وچ ستے ہوئے سوہݨے حبیباں کو سلام۔ کربلا دی سرزمین تیݙے نصیباں کو سلام۔ اللہ پاک اپݨی بارگاہ چ حاضری قبول کرے۔